الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. Gelê misilmanan kê mîvanê me de şemekê fa Xwedê Teala rûciya me û taeta me gişkê qebûl bike. الوداع الوداع يا شهر رمضان الوداع الوداع يا شهر الخير والبركة والإحسان الوداع الوداع يا شهر التراويح والتسبيح والتهليل وتلاوة القرآن الوداع. خدایشی تراسین روجی مها عبادته ومها طاعته ومها تراويح ومها تلاوة القرآن مها عتق من النيران قال لي مسلمانا مها تيرا قافي جنة گشکی ببون قافي جهنم تشکی گیتی رهات نگرتن مها عتق من النيران ومها مغفرة الذنوب. خدای تعالى تيدا گناه گشکی عاف کرن هناك جاری جهنم خلاص کرن. فيا ربي تمج مقبولين عم بكي. ماشي هذا دي قبول كل رجاوي طاعتاوي عبادتاوي تجيش جوان قبل بجوان بكي يا رب العالمين. قال لي مسلمانا ما چند رويت علينا قال لي مسلمانا. ام تيدا وهاجر تقصير ما بره هبو لازم فاريان دا ام قبشي نفاد سي سي چار پنج رويت بيش ما ماي. بلكي خدا تعالى ما قبول بكي. وهاجر تقصير ما بره هبو بلكي با چند رياض اموات تقصيرانا ونجي جمع قول بك يا خالد تعالى. تذا بخن القرآن تسبيحا ذكرك تلاوك قرآن تونسني قل هو الله أحد بخنا حر شف شف حر قل هو الله أحد بختمك القرآن بلكي خالد تعالى أجري ختم القرآن كامل جمرة يا مشكي قال لي مسلمانا إني ظالم قال لي مسلمانا حال السلف شبون قوهتي الروجي تالي الروجي دهان أو شافي تالي الروجي وشد كرن دقوة ابن مسعود دردكت دردكت دقوة وبان ذكر من المقبول الليلة فنهني ومن المحروم المردود فالليلة فنعزي. ابن مسعود يقول بالشاف دردكت دقوة عجب روجا كيهن وقبل بو أم بيرا بخير لي بخدا تعالى اشتا قبول كر عجب كيجي قبول نكر أم لي بازنا فيا ربي تماجي أنا روجي وانت قبول كي تماجوان بك يا ربي. أنه ما نكجي إنسان يقول تيبنو برشيبنا ويبس يرمي مجوان نكي يا رب العالمين. دبي حال السلف شش مهام بين روجي تقول يا ربي تما هي روجي كني وبعد روجي شش مهام تقول يا ربي تروجي ما قبل بكي. قال لي مسلمانا أمير المؤمنين علي بن أبي طالب دبي ركيا كتا جم دنيرة ريعيدة دنيرة ناني عشق دخيا قل يا أمير المؤمنين ريعيدة وتبي ناني عشق دخي. وأمير المؤمنين شورنا فرقرة خشكرن قهيرو عيدا عيدا قل أنا خذ تعالى الرجاء وجه قبل كري عيدا ويا عيدا أنا خذ تعالى قيام الليل جو قبل كري عيدا ويا عيدا أنا قرآن خندي خذ تعالى بين ما هي معلم ده قرآن أو قبل كري عيدا ويا هيرو عيدا قل أنا خروجي تعبان دي قرآن خون خم محروم كري حرتش كري هيرو عيدا ويا قل أنا خذ تعالى جو قبل كري أو عيدا ويا والله عيدا ويا كيجان عيدا ميا عيدا قام خذ تعالى تشتكي ما بيلي بك أنه رجاء ما عبادته ما طاعته ما قرآن ما ما قبل كري أول شيء أول شيء عيدا ما دل عيدا ما قال لي مسلمان حال السلف دقو ريتالي دقو كأنه تيمم من ندي وهاجر ما تعب دي تعب ما تشو مش خبير كما أجر ما أو تيمونا تدي تشو تيرو آبه بدخوی بعد روجی تی بخوی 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 چما أجر تشتر ما أو تعب تدي تيجيش خبير بكي بني بو إنسانك كارك بيدك چو قاسي چتم به إيه مگی خواه چو قاسي تعبه گو بس أجر خواه دستنه وی مگی کش کش خبير دكي وی مگی وی تعبه دي أو کش کش خبير كر و أمشي بوچا أجر خواه بستنن أما وی تعب ما کش كدير روجي دا ولو خوف مرة ماي ولو تيبون. birçîbûn bû, were û çi kar bû te têda kir, gişkî wê ji xwe bîr bibe wextê ku te ecrê xwe bistînî gelê misilmanan. Wê men il meqbûl fenuhennî we men il merdûd fenuezzî. Kî hîro Xwedê Teala jê qebûl kir em pê re xêrlî bikin, kê jî jê qebûl nekir em lê biazînin. Fe ya Rebî tu me ji meqbûlînan bikî, men qebîlte sewmeh we qiyameh we tîlawetel Quran, fe ya Rebî tu me ji bikî însanê ku te rûciya wî, nimiya wî, Qur'ana wî, zikra wî, tesbîhê wî te ji wî qebûl kir, tu me ji wan bikî ya Rebel Alemîn. Ve sallallahu ala seyyidina Muhammedin ve ala alihi ve sahbihi ecmaîn.